کیا تھئے؟ اے مرچاں کئیں پاتن، میکوں سدھی سدھی ݙسو چا۔ کتھے نے مرچاں؟ قسم ہے ݙساؤ، مرچاں کئیں پاتن؟ پاݨی مار۔ تساں آئے ہاوے، میں ویوراں کوں تہاݙے بارے ݙسایا کہ سرور بھائی آ ڳئے۔ چھاڑ تے ایک۔ اساں انہاں کوں کڈھ چھوڑے، انہاں تے ساݙے درمیان کوئی لڑائی تھی ڳئی۔ جیڑھی ڳالھ ہے بھائی جان اوریجنل ݙسݨی ہے، ٹھیک ہے؟ تہاݙی ساݙی لڑائی تھئی ہے، اساں تہاکوں اپݨی ٹیم وچوں کڈھے۔ آ ڳئے نی، آ ڳئے نی، آ ڳئے۔ اوئے ہݨ کیمرہ مین دی کیمرہ مین تاں ہک پاسے، میری اپݨی لت ترٹدی آئی، باقی ڈھاندے نال آندے۔ یار، اے ہونڈا ایسی سواری ہے، مچھے دی کوئی تھوڑا احتیاط نال چلاوݨا پوندے۔ میں بڑے ݙینہاں دے بعد چلائے، میں آکھیا تھوڑا جیہا سپیڈ نال تھوڑا ولاگ دا ان کے سٹارٹ اپ کرݨا، لیکن شکر ہے کہ ڈھٹھے نہ ہے، باقی انکمفرٹیبل گݙی تھی ڳئی۔ اچھا، باقی اڄ دے ولاگ ہے جیڑھی ساݙے دماغ وچ ڳالھ آئی کھڑی ہے نا۔ ویور، پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی رضوان دی، جتھاں اوں سوہرے اپݨے کوں ساکوں بے عزت کروایا ہے، ٻکری چوری دا الزام چلایا سی، تے تساں کوں اڄ اوندا بدلہ انشاءاللہ گھن تے ݙیندے پئے ہیں۔ ہاں جی، کیونکہ تہاکوں پتہ ہے اساں ادھار رکھے۔ ادھار نہیں رکھیندے، ادھار تاں تیکوں پتہ ہے اساں نقد والے نقد ݙے ݙیندے۔ نقد، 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 نقد سودا کریندے، ادھار والا تاں ساݙے کم ہی کائنی۔ نہیں آندی۔ لیکن جیڑھا اڄ بدلہ ہے، او گھنݨا ہے ساݙے ملیر، علی ملیر نے۔ او تاں میں گھنے حال ہی نہیں ݙسیندا نہیں۔ اے میکوں نا سویر دا آکھدا کھڑا ہے شہزاد، میں آکھیا جی، آکھے ولاگ شروع کر۔ میں آکھیا ولاگ شروع کریساں تاں کیا فائدہ ہے پیا؟ آکھے جی رضوان دے کولوں گھنݨا ہے بدلہ۔ میں آکھیا بدلہ کیویں گھنݨا ہے؟ ایسی توں ولاگ شروع کر، باقی کم میݙا ہے پیا۔ چلو میں آکھیا بھائی ٹھیک ہے، شروع کر۔ ویڈیو دے ادھے ݙسیسوں۔ چلو بھائی ادھے ݙسیسوں۔ ہاں، حالی نہ، حالی تاں بات آکھدے تے ݙیکھ گھندن، بعد ودے کریسن، ݙیکھ گھدو سن ویڈیو پہ۔ نہ، نہ، مکمل ویڈیو واچ کرن، ݙیکھن ڳولن بھئی کتھے ہو۔ ہاں جی۔ سر جی، ہݨ میری ڳالھ سݨ گھنو۔ تیݙی کیا سݨ گھنوں؟ سݨو تاں سہی، پہلے ڄلدے ہیں دکان تے ہک پیکٹ مرچاں دا گھندے ہیں۔ بھائی جان، اے ڳالھ ٹھیک ہے، اے تاں میݙے ذہن چلدا پئے، شرارت میݙی ہے، چلدی پئی ہے۔ یار، تہاݙا آئیڈیا نہیں ہے، میݙے تے ذہن چلدا پئے، پیکٹ مرچاں گھندے، ولا تہاکوں ݙسیندے پئے۔ پہلے میں ابو کوں ݙس ݙیواں، ٹھیک ہے، وت ابو ساݙے نال تھی ویندا ناراض۔ استاد یار ناراض تھی، ساݙے تے رات اتنا الزام لا۔ ہاں جی، ابو رات تساں ݙٹھا ہئی کہ رضوان نے ساکوں اپݨے سوہرے دے کولوں بے عزت کروائے، ٻکری چوری دا الزام لایا سی، ٻکری خود کھو لئی۔ ٹھیک ہے، اساں گھنݨا اوندے کولوں بدلہ۔ تہاݙی ناراضگی ساݙے تے نہ ہووے، اساں ذرا اوں کول ٹکاواں جواب ݙیوݨا ہݨ۔ چلو ݙیکھاں، میکوں پتہ تاں ہووے نا۔ جیڑھے تہاکوں ݙسیندے پئے نا، اساں تہاکوں پتہ ہے، ماء پیو کوں، والدین کوں پریشان نہیں کریندے۔ ٹھیک ہے، تہاکوں ݙسی وینے ڳالھ، تہاݙے تک شکایت آوے وی سہی، تاں تہاݙا گلہ ساݙے تے نہ ہووے۔ نہ ہوسی، نہ ہوسی۔ پکی ڳالھ ہے؟ جلے ڳالھ دا پتہ ہے، وت۔ ڈیل تھی ڳئی۔ اوکے۔ جی، ہݨ ناراض نہیں تھیوݨا بالکل تاں۔ ٹھیک ہے کہ استاد کوں پچھ کے، کیونکہ ولا تیری وجہ توں پچھوں رضوان کوں چاہی ودے۔ ہاں، ابو پچھے میݙے نال غصہ کر ویندے۔ آؤ، آؤ بھائی جان، آؤ، آؤ، بھاجو، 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 بھاجو۔ کھول، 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 کھول۔ ہݨ اے ڳالھیں ہوون ساݙے ساݙے درمیان۔ نہ، نہ، ساݙے آپ درمیان۔ ہاں، ساݙے ساݙے درمیان ہوون، اے نہ ہووے کوئی کیونکہ کوئی جیڑھا کھیل کریندے پئے خطرناک ہے بندہ، تیکوں پتہ ہے۔ خطرناک تھی سڳدا ہے، نو پرابلم۔ ہو سڳدا ہے، میکوں پتہ ہے، اے پھر چاوݨا ہتھ پتہ۔ خطرناک تھیوݨا کوئی ٻہوں۔ اڳاں لڳݨیاں، بھاؤں لڳݨیاں۔ پورا پیکٹ مرچاں دا گھنݨا ہے۔ بھائی جان، میں تاں تساں کوں تھوڑا گھنݨا ہے، نہ، نہ، پورا پیکٹ ٹھیک ہے۔ اے والا ساکوں یار، پورا پیکٹ مرو کیا کریسوں؟ بھائی جان، توں گھن تے سہی، تاں کوئی بعد دا مسئلہ بعد ݙسیساں۔ اچھا بھائی، السلام علیکم دکاندار صاحب، کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ بھائی جان، پورا پیکٹ مرچاں دا ݙیو۔ رتیاں مرچاں۔ رتیاں مرچاں، رتیاں مرچاں نے پیٹھیاں ہویاں۔ او نہ مطلب روڈ تے چا ݙیویں۔ رتیاں مرچاں کیا کرݨا؟ ولاگ ݙیہدا نا ساݙے؟ ہاں جی۔ توں جیلے شام کوں اے ولاگ اپلوڈ تھیسی، توں ݙیکھسیں نا، تیکوں ساری سمجھ لڳ ویسی بھئی مرچاں کس کیتے۔ کیا کیتے؟ ݙسوں تاں توں ساݙا ولاگ نہ ݙیکھسیں۔ ایڈوانس ݙسوں تاں ول چس نہ آسی ݙیکھݨ دی۔ توں ولاگ پورا ݙیکھیں۔ اوکے۔ چل بھائی۔ ہیں؟ ݙیو مرچاں۔ ݙیو یار، ٹھیک۔ یار، تیکوں مذاق لڳدا پیا، تیکوں علی دی ڳالھ تے، ویلے توں علی دی ڳالھ کوں وزن ہی نہیں ݙیندا۔ پیٹھی ہوئی نا؟ اٹے دی۔ پاؤڈر ہے، پاؤڈر۔ ہاں، ہاں، اے ٹھیک۔ ہاں، بالکل پاؤڈر ہے۔ اے استاد جی، میکوں ݙکھاؤ۔ تیز ہوندن مطلب اے مرچاں۔ بالکل تیز۔ کہیں کوں لڳ ونڄن تاں مطلب کم۔ اکھیاں نہ سٹائے تاں نقصان تھیسی۔ یار، نہیں، نہیں، اکھیں نہیں، اکھیں کیا کرنا اکھیں؟ نہ، نہ، سر جی، اکھیں بچا کے جیڑھی جاہ تے سٹݨ ہے نا، او جاہ اکھیں توں زیادہ خطرناک ہے بھئی، میں تیکوں ݙساں۔ ہاں۔ آؤ، اچھا، آؤ، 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 no problem, no problem, no problem. اے مرچاں میں گھندے پئے جیب وچ۔ نہ، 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 ذرا۔ اے تیرا کم نہیں، میرا اپݨا کم ہے، میرا۔ ہاں، میں آپ کریساں جیڑھا کرݨا میں، تیرا کم نہیں۔ اے کݙاں کریسیں؟ او ٻال نہ تھیوے، جیڑھا ٹائم آسی، او ݙس ݙے تے یار۔ چلو، چلو، ٹھیک، ٹھیک۔ چلو بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے کم بالو دا، بالو آپ کریسی۔ اساں صرف ݙیکھسوں۔ اساں ݙیکھاں۔ تساں صرف ݙیکھݨا ہے، باقی او سارا کم میرا، میں او یار، تساں اے، او یار، تساں اے ڳالھ لیک نہ کر کھڑے۔ اے تہاݙے ساݙے درمیان ہے، صرف ساݙی ٹیم، صرف ویلا منڈا ٹیم دے درمیان ہے ڳالھ۔ بس ابو کوں ݙسݨا آسے، ابو ساݙا مین بندہ ہے، ابو غصہ نہ کرے، ابو کوں پتہ لڳ ڳئے۔ باقی کہیں کوں نہ ݙسݨا ہے، نہ کہیں نال کوئی ذکر کرݨا ہے۔ ابو، کݙے ویندے پئے ہو؟ بس ابو، اساں تاں ویندے پئے ہیں کم چھوٹا جیہا۔ نہیں، ارے آؤ۔ تساں ہک میݙا کم کرو۔ خیر ہے، تہاݙا کیڑھا کم کرݨا ہے؟ ساکوں زیادہ لمبا کم نہ ݙسایا، اساں مصروف ہیں اڄ۔ کیا؟ اے کوئی ہک ساتھ چا، اے گٹو ݙو سیمنٹ والے چا۔ اے سیمنٹ والے گٹو کݙے کرنا؟ اے اتھاں مستری کوں ݙیوݨے، جلدی کرو۔ اوکے، اوکے، استاد جی ݙینے، ہݨ ݙینے۔ بالو اُرے آ، ہتھ لوا یار، گٹو کڈھوا ٻاہر۔ نہیں تے او کو گٹو کیوں ݙیوݨے نے؟ اے یار اتھاں خراب تھی ویسن۔ اچھا۔ ہاں۔ استاد جی چا گھنے، استاد جی چا گھنے، ٹینشن نہ۔ پہلے چاؤ یار، اے پہلے۔ چاہیدے پئے بندہ ہووے، چاہیدے پئے بندہ باہر۔ اے آ وے بالو۔ یار۔ چل بھائی، چل، چل، چل۔ یار، میں کیویں چھڈوایا؟ اے نہیں، اے نہیں چا۔ استاد جی، پتہ ہے میکوں زور والا ڄݨا ہے، او علی کافی ہوئی پئی ہے۔ ݙیکھ۔ او ٻیا چاؤ، ٻیا چاؤ۔ چاؤ، چاؤ یار، جلدی۔ میں بس سگریٹ تاں پیندا کھڑا۔ یار، آ سگریٹ پچھے پی، میں استاد تیرے نال بیٹھا لڳدا بندہ۔ اچھا، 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 دوستا جی، میں نہیں تے ابو، اے گھر پئے رہوے نا، کہیں گھر دے وچ استعمال وچ آ ونڄے نا۔ او تاں کہ پراݨے تھی ویسن، خدا دے بندے۔ پراݨے وت کیا ہے؟ تے پراݨے ہووے نا تاں لڳ ہی ونڄے نا۔ سیمنٹ خراب تھی ویندا ہوندے، 10، 15 ݙیہاڑے مسے کڈھݨا ہوندا۔ اچھا، ایکسپائر تھی ویندا ہے؟ ہاں۔ بھلا اے پاݨی تھی ویسی نا۔ استعمال نہ تھیسی ول۔ استعمال جیڑھا نہ تھیا نا، اے ہوا لڳ ڳئی، بس ختم۔ اوکے۔ ابو، تساں اے سیمنٹ تلا ݙویندے پئے ہو کار دے وچ، تے اے ساری کار دے وچ دھوڑ مٹی لہہ ویسی، کیونکہ اے تاں سیمنٹ اݙسی۔ اتھوں لڳا ونڄ، اتھوں چادر چائی آ، اوندے وچ ویڑھ کے تے گݙی رکھو۔ ہاں، البتہ اے ڳالھ ٹھیک ہے، کیونکہ ایویں ویور اگر فرش دے اتے رکھ ݙیسو نا، او ساری فرش دے اتے سیمنٹ کھنڈ ویسی۔ بسم اللہ۔ چادر ہووݨا ضروری ہے پیا۔ ماما جی، کیا حال ہے ماما جی؟ کݙے تیاری ہے سر؟ اچھا، ݙکھائے لت نہ مارے، اٹھ۔ مریندا تاں نہیں؟ بس خیال کریں، لت نہ گھت ݙیوے ساکوں، اساں تاں ہک لت جوڳا تھیوݨا ہے۔ کیونکہ ویور، اے جیڑھے کوئی کوئی اٹھ تاں ہوندن شریف، کوئی کوئی ہوندن بڑے کوڑیل، انہاں دے نالوں ٹپو لت مار ݙیندن، انہاں دی لت بڑی ظالم ہوندی، جے کوئی لڳ پوے تاں اوکوں پتہ ہوندا ہے وت۔ یار، اے چادر تاں میکوں ݙے یار، اے بڑی کم آندی اڄ۔ ٹوکا سٹݨا ہا۔ اے ٹوکا بعد سٹ گھنائے، اے ساکوں ضرورت آندی پئی ہے۔ تساں نا کوئی ٻئی چادر چا گھنو، ٹوکا اوندے سٹ گھنائے۔ اے ساݙے اڄ کم استعمال آندی پئی نا، شام کوں ملسی تہاکوں اے چادر۔ بسم اللہ۔ چادر وچھا نہیں اتے، اس جگہ تے چادر وچھا۔ چاؤ، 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 ٹورو یار، جلدی مکاؤ کم۔ نہ پوری چادر اتے ویڑھیچ ویسی تاکہ وچ دھوڑ مٹی نہ پھیلے۔ اے ݙیکھ، اے بسم اللہ۔ سر جی، کلمہ بھر تے پچھوں ٻہہ ونڄو، انشاءاللہ ڈرائیوری میں آپ کروں۔ ڈرائیوری توں کرے نا، خدا دا نام، ہلو، ہلو، بھائی جان۔ او بھائی جان، تیݙی مہربانی، نہیں، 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 تیݙی ڈرائیور۔ یار، یار، تیݙی ڈرائیور۔ اے تاں میری گݙی تے سکھا۔ اچھا، تیری جو، میں تاں آہدا پئی کلمہ چلو سر جی، میں نہیں کہ لتھا نہ ہو جی۔ یار، تیݙی ڈرائیور اچھی کوئی نہیں، تیکوں سکھائیساں تے ولا چلاویں توں۔ سکھائیساں، میں اتنا ٻال نہیں، میں آہدا پئی کلمہ بھر تے کݙاہیں تے توں کہ میں ڈرائیوری میکوں شوق ہے کھڑے کرنے۔ یار، شوق ہے کھڑے یار، میرا تساں ٹیلنٹ تروڑ ݙتا یار۔ او یار، ٹیلنٹ نہیں، اللہ دا بندہ، تیݙی ڈرائیو، اینے ویور بالکل کݙاہیں گݙی نہیں چلائی۔ ایویں کوں ݙے ݙیو تے کݙاہیں مریسی ساکوں ساریاں کوں، کنوارا مریسوں۔ یار، میرا شوق ہے ڈرائیوری تے تساں ڳالھ ݙتا۔ تیکوں نا کلھے ٹائم، اورے ڳالھ سݨ۔ جیلے کلھے ٹائم ہوسوں نا، ہک تاں ابو کوں پتہ نہ لڳے، ابو کوں کاوڑ لڳ ویندی، اوندے سامݨے توں سکھدا ہے۔ بالکل، بالکل۔ کلھی جا تے جیلے سائیڈ تے ڄلسوں، روڈ دے اتے ولا تیکوں چلواوݨ سکھیساں۔ ہاں، ٹھیک، میں تھوڑی غلطی مار ڳیا استاد۔ ابو دے سامݨے نے نا، ابو غصہ آ ویندا یار۔ غصہ آ ڳیا، میکوں پتہ استاد، تہاݙو کار نہیں کیتا۔ ہاں، بسم اللہ، بسم اللہ، ٻہو، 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 ٻہو۔ یار، اے مرچاں والا جو پیکٹ گھدی ودے ہیں تے مرچاں جو اگر لاؤں تاں اے مرچاں تاں زہریلے ہی تھی سڳدے، نقصان زیادہ ہی تھی سڳدا ہے۔ اتھاؤں توں میکوں نہیں بھاندا ولا۔ یار، او ساݙے اتے راج جیڑھا الزام لایا سی اتنا وݙا۔ خدا دا نام منا کر، توں بھرا دی خیر کرے نا بھئی، اساں یار ساݙے اتے کونی۔ پیر جھلے کر، توں تاں سلو ٹرک ونڄ۔ او یار نہیں، میں آہدا پئی مرچاں دا پورا پیکٹ ہے نا بھئی، چلو تھوڑیاں جیہاں ہوئیاں نا۔ او زیادہ مرچاں، پورا پیکٹ پائیا مرچاں دا اے پیا۔ پورا پیکٹ جیڑھا گھتیسوں نا، تھوڑا پیر جھل، تھوڑا چس تاں آوے بھئی میرے نال کوئی۔ پہلے ٹرک ویندے، ٹرک ویندے، ڈر ویندے۔ یار، میں آہدا تھوڑا مرچاں دی مقدار گھٹاؤ، چلو مرچاں لاؤ سہی، مقدار گھٹاؤ۔ نہیں گھٹدی، اے پورا پیکٹ میں پورا پیکٹ گھتݨا ہے، میری ڳالھ سݨے یا نہ سݨے، تھوڑا پیر جھلݨ نہیں، اپݨے جھل میں ایݙے دا پئے، پورا پیکٹ سٹے۔ ہاں۔ پر پورا پائیا ہے، تیکوں پتہ ہے۔ پائیا تے ونڄݨ ہے، کوئی مرچاں دی ہک چونڈی ہووے نا، سر دی لڳی پئی ہووے تاں مرچاں دی چونڈی جیڑھا نا، بندے کوں ہفتہ یاد رہ ویندی ہے۔ تے تساں پورا پائیا چائی ودے ہو۔ بھائی جان، بدلہ ہی میں گھنے۔ ایویں تے نہیں گھنے۔ جس ٹائم او پنشمنٹ کریندا، اس ٹائم او ساکوں نہیں ݙیندا۔ او مرد جیندا نہیں ݙیندا ساکوں۔ جیڑھا اوں کرنی ہے نا، او مرو، تساں اے ݙیکھو نا، جتنی کریندے پئے نا، اول اوندے کولوں ڈبل دی امید رکھو۔ اڳوں رضوان ہی ہے پیا۔ کوئی ڳالھ نہیں۔ اڳلا بخشیندا کائنی ہوندا ساکوں۔ کوئی مسئلہ ہی قانون سارے نال کرنے نا۔ اساں بھگت ویسوں، خیر۔ ساری واری اساں نال کریندے پئے، بعد دی بات۔ توں اپݨی، اساں اپݨی مار مندار چا ویسوں۔ ہاں، بس، توں ٹینشن نہ میں، جے تساں چا ویسو نا میرے چند تے چا میں ہی ویسوں، ٹینشن نہ گھنو۔ بابا، تو اوکے کر، وا تو اوکے کر، وا سب کرݨ ݙے، چپ کر۔ ڈپ ڈپ لئی ودا توں۔ میں اصل اینج آہدا بھئی پورا پائیا مرچاں دا اے پیا نا، اے تاں جے کوں لڳسی او تاں اوندی طبیعت بݨ ویسی، میں تھوڑی مقدار گھٹاؤں نا، میں زیادہ نہ، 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 پورے گھاٹا توں ہے، گھاٹا۔ کوئی نہیں جی، تھوڑا جیہا چاوݨا ہی پوسی تے چائی ویسوں کݙاہیں، کوئی مسئلہ نہیں، لیکن ہک مت ݙے۔ مت ݙیوݨی ہے یار، اے تاں ڳالھ ٹھیک ہے۔ تساں تے علاج پورا کرو، ہیں۔ اے جیڑھا کم سائیں کریندے پئے ہو نا، ہاں جی۔ او ہفتہ پورا ڈوئی اتاں کر کے سوسی۔ ڈوئی کر تے سمسی نا، ڈوئی پاݨی چ کر تے سمسی۔ ہاں، او کوئی جیڑھا کم کریندے پئے ہن، او میں تاں کوئی آکھے ڈوئی اتاں دا اتاں، او پاݨی دے دیگڑ دے وچ رکھسی۔ وچ رکھسی، وچ رکھسی۔ تے ڈوئی جتھاں رکھسی، میں تے کوئی آہدے ڈوئی تے تیل ملیسی زندگی دا۔ نہیں تاں میں اے ݙس، اے تیں آئیڈیا سوچا کتھوں ہے؟ اے آئیڈیا میرے کولوں، اپݨے کولوں۔ واہ، ونڄ سمجھا کر نا، میرے دماغ وچ ایندی ویڈیو واسطے میرے دماغ چلدا ہے۔ چلو، چلو، اللہ خیر کرے۔ تو یوٹیوبر ہے رضوان، تے اساں وی کافی عرصہ ڳالھی کھڑے ہیں۔ چلو، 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 اللہ خیر کرے۔ اتنا دماغ سارے چلدا ہے۔ چلو، آ ڳالھ سݨو، سیمنٹ پچا گھنو، اس توں بعد اپݨا کم شروع کریندے پئے۔ پہلے ابو دی پھٹی بھگتا گھنو۔ ہاں، ٹھیک ہے۔ کم ہی کریندے پئے، ذرا کوئی پیسے شیسے ڳول بھاویں بٹوے چھٹوے، مطلب خدا نہ خاطر کرے چاوݨا پوے۔ ہاں، نہ، نہ، ایمبولینس ریڈی رکھیسوں، ایمبولینس اپݨی ریڈی رکھیسوں۔ آؤ استاد جی، تہاݙے واسطے وی آئی پی سیمنٹ گھنے، اللہ دے بندے گݙی لوڈ کیتی ودے۔ میں کہ یار سارے مستری جیڑھے پریشان نہ تھیون۔ سلام علیکم۔ اے گھر ݙو سیمنٹ بچے پئن، ابو آکھے ونڄو چاؤ تے ونڄ کے ڈیرے اتے مستریاں کوں ݙے آؤ۔ بھئی اے گھر خراب تھیندے پئن، او اپݨے کہیں نہ کہیں کم اچ لا چھوڑیسن اتھاں۔ اوکے۔ اے بسم اللہ۔ اے چادر صاف کر ٻاہروں کڈھ کے نا۔ چادر صاف کر، کیونکہ گݙی دے وچ ساری دھوڑ آویسی۔ پرا، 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 ساݙے تے نہ آوے مٹی۔ اے آ، جیڑھی دھوڑ ہے ساری۔ ٻہوں مہربانی استاد جی۔ چادر چائی ڄلو، ولا اے استاد اٹھاں کوں ٹوکا کرتے مت تے سٹ ڄلو۔ نہ، نہ، چادر چائی ڄلو، چادر چائی ڄلو۔ سوئے میں منگ کے آیا۔ جیڑھا اندر ولا اے ساری سیمنٹ لڳ ڳئی ہے، صاف کر یار چنڳی طرح۔ ساݙے ڈیرے دی ویور کجھ اے لوک کے اس سائیڈ توں جیڑھا نا پلستر کریندے پئن، تہاݙے سامݨے اے سائیڈ حالے نا تھوڑی جئی راہندی پئی۔ اے تے جیویں کیویں کھڑے اپݨے مستری کوں سلام کیتی ڄلو، ٹھیکیدار صاحب کوں، چنڳی ڳالھ ہوندی۔ آکھسی یار ایویں آئے بغیر سلام دے چلا ڳئے۔ السلام علیکم ٹھیکیدار صاحب، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ سر جی، اے کرݨ تک کمپلیٹ تھی ویسی؟ بس ایویں کوئی ݙو ہک ہفتے اچ۔ ݙو ہک ہفتے دے وچ؟ اے ہک سائیڈ؟ نہیں، نہیں، اے نا پرلی سائیڈ ہی تے ٻاہروں وی۔ اچھا، اچھا، میں پریشان تھی، میں کہ ݙوہیں سائیڈ، اے ہک سائیڈ 2 ہفتے تھی۔ اے تاں کل تھی ویسی۔ اچھا، اچھا، میں کہ او سیمنٹ بچے پئے، تھوک ݙتی ونڄاں، سلام ہی کیتی ونڄاں، گپ شپ لائی ونڄاں، کوئی سالا حکم کو دڑکا۔ ٻہوں، ٻہوں مہربانی۔ اللہ عزت ݙے سر۔ السلام علیکم۔ بھائی جان، ویور میرے کول پچھی پئن یار، سرور صاحب، ڈرائیور صاحب کݙے ڳئے؟ نظر نہیں آندا پیا تہاݙی ویڈیو چ۔ میں آکھیا بھائی جان، تہاکوں میں ݙسیساں سہی، لیکن ترسا ترسا کے۔ نہیں تاں انہاں کوں ݙسا کر۔ لیکن اے ہے کہ نا وچلی ڳالھ میں ٻئی ݙسݨی ہے نا، ٻاسوں تے تسلی نال ول ݙسیسوں۔ ٹھیک ہے، ٹائم ݙیوݨا ہے۔ باقی ویوراں کوں آکھو پریشان نہیں تھیوݨا۔ ہاں، کم بیک کریندے پئے۔ ہاں، انشاءاللہ۔ ویور ایندے پچھے ہک سٹوری ہے پئی، ٻاسوں تے تہاکوں ساری سٹوری ݙسیسوں۔ شامی میں کول چکر لوایا، شام کوں اڄ ٻہہ کے ساری سٹوری ݙسݨی ویوراں کوں۔ ٹھیک ہے، میں تہاݙے ونڄݨ توں پہلے استاد کول ہوساں۔ چلو ٹھیک ہے، ڈن ہو ڳیا۔ اوئے توں کݙوں آ ڳئے؟ اوئے موٹر سائیکل تے چڑھیا ودا شودا غریب ہے۔ ساݙے کڑے جلے مرے ٹھڈے ودے مردا پالے۔ پہلے میرے کن دور تھیوو۔ اے تساں میں کوں انج کیوں نہ پکڑے بھئی جیویں چور نے راہ سردی کوں مردا پئے، ساݙی گݙی چا کار تے۔ ہاں، تے موٹر سائیکل تے والے بندہ تہذیب نال لہیندے، اے انج تھوڑی لہیندا ہوندے۔ کیمرہ آن کرو چھورا میرا۔ سلنڈر چائی ودے ہو؟ جی ہاں۔ میں سلنڈر چاواں، تیرے ہتھ چھوراں دا حق بݨے، میں تہذیب نال لہوا کے میں کوں آکھن بھئی گݙی ٻلہا، ایندا اے مقصد نہیں بھئی میرے ٻہیں اچ پئے۔ نہیں، اے کیمرہ آن کیوں کروائی؟ کیمرہ آن ایں ڳالھ کروائے، تہاݙی کوئی زیادتی اڄ تک میں ریکارڈ کر کے اپلوڈ کرنی ہے۔ نہیں، اساں زیادتی نہیں کریندے۔ اساں کوئی زیادتی کرݨ والے ہیں تیݙے نال، اللہ دا بندہ۔ یار، توں موٹر سائیکل چھوڑ، ساݙے کٹھے کار تے ڄل، تیکوں محبت واسطے۔ بھائی جان، اتنا میرے کنے ٹائم کائنی، کیونکہ میں بندہ وی مصروف طبیعت دا۔ ٹھیک ہے۔ نہیں، او مصروف ہیں تو یار، کوئی مسئلہ کائنی یار۔ ہݨے گھر پچیندے گݙی دے اتے۔ اے تے تیکوں نہیں سکدا، توں موٹر سائیکل تے پالے مردا۔ کشے کھواؤ تاں ہے، نہ تاں اوویں میرے کنے ٹائم نہیں۔ میری ڳالھ سݨو، میری نا، میری ڳالھ سݨو، اڄ ہیلو۔ اپݨے نہیں میں پا سکدے۔ اچھا، اچھا، اچھا۔ اے رضوان آیا کھڑے تے جیڑھی اڄ دی ساݙی او مرچاں والی شرارت ہے نا بھائی جان، او وی رضوان دے نال ہے پئی۔ لیکن رضوان چوک توں ویلے آندا ہی، اے قدرتی ساݙے کول آ ڳئے۔ میکوں لڳدا ہے بل ہݨی لہا کے کار ہے ٻلہیسن۔ اے اڄ دا جیڑھا کم ہے نا، او تھیوݨے ہی رضوان دے کٹھے ہے پیا۔ چلو کوئی نہیں، اللہ خیر کریسی۔ جو سیلنگ والا بھائی جیڑھا نا ماشاءاللہ اے کافی خوبصورت خوبصورت ڈیزائن گھن ہے۔ اے سارے ڈیزائن جیڑھا نا دیواراں دے اُتے وی لیسی اور بیٹھک تے صحن دے وچ وی اے سارے فٹ کریسی۔ میں کہ سیلنگ والے کوں ملے ڄلوں، ولے نہ ہووے ٹھیکیدار کوں مل کے ویندے پئے، سیلنگ والا آکھے یار میکوں نہیں ملے۔ تہاکوں پتہ ہے اے جیڑھے ہوندن نا، اے ساݙے ہک مستری تے سیلنگ والے تے ٹھیکیدار، اے ہوندن پئے چھوہریں دی کار، ناراض تھی ونڄن نا، گرل فرینڈ دی کار، ولا منتاں کر کے مناوݨے پوندن۔ اے بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم رانا صاحب، کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ کم سب ٹھیک ٹھاک چل رہا ہے؟ میں آیا ہوتا، میں کہ سلام کیتی میں رانا صاحب کوں۔ بڑی مہربانی یار، شکریہ، thank you. ٹھیک ہو؟ خیریت ہے؟ سمجھا۔ انشاءاللہ ہک حکم، کوئی دڑکا۔ بہت حکم ہے۔ کی حکم ہے؟ اڄ اسی تہاݙے نال بہت وݙا، ساݙا ایݙا وݙا حکم ہے ساݙا۔ کیڑھا، کیڑھی چیز دا حکم ہے؟ اڄ اسی خرچہ لواں گے۔ ہاں، میں سمجھ لڳ ڳئی سی جیڑھا تیرا حکم ہے نا۔ چلو خرچہ ݙینے تہاکوں۔ سیلنگ ماشاءاللہ۔ کیونکہ سانوں اڄ چاہ والے تے اسی قرضائی ہوئے ہیں، او سامݨے دیکھ لو، منٹ بعد ساݙے پچھے آ جاندے۔ اچھا، استاد جی چاہ دے پیسے انہاں ݙیوݨن، میں ݙیوݨن؟ ہاں جی، بس او تہاݙے کولوں منگسی، میرے کول تاں کائنی منگݨے ہوں۔ نہیں، اسی تہاݙے کول لے کے دینے ہیں نا۔ اچھا، چلو میں ݙینا سر، تابعدار۔ اکاؤنٹ نمبر میکوں ݙیو، میں تہاکوں سینڈ کر ݙینا۔ او جی، اوئے جی، اوئے، ساݙے کول ہک تاں جیڑھا مستری ہے، جیڑھا سیلنگ والا ہے، جیڑھا کاریگر ہے، او کاریگر اپݨا کم کرے نہ کرے، یوٹیوبر لازمی بݨنا ہے۔ ہاں، بالکل، تہاݙے کول آ کے یوٹیوبر جو بݨنا ہے۔ جس طرح تسی کم کردے، پھر اسی وی اسی طرح کرنا نا ہݨ۔ تساں انج کرو، ساکوں اپݨے کم دے اُتے عادی کرو، اساں تہاکوں اپݨے کم تے عادی کیتی کرے۔ اوکے ہو ڳیا سر۔ اوکے لالا، ٹھیکیدار صاحب، بہت شکریہ۔ اوکے سر، بہت شکریہ، اللہ دی امان۔ اے ساݙے کٹھے ویندا پیا اڄ۔ ہیں؟ جی ہاں۔ اے سارے کٹھے ویندے پئے۔ اوکے، اوکے، آؤ جی، بیبی۔ 1، 2، 4، 7۔ یار، سردی دی بندہ پیا۔ کل مزہ آئے۔ ڳالھ سݨ۔ کل مزہ آئے، ہتھ لائے وی۔ کوئی مسئلہ نہیں، انشاءاللہ۔ کوئی نہیں، تھوڑا جیہا۔ ہتھ لائے وی، ہݨ ݙیکھ گھنو 4، 5 ہزار۔ کوئی مسئلہ نہیں یار، ڳالھ سݨ۔ تیں سوہرے کوں آکھے بھئی میری ٻکری کھل ڳئی ہے، ٹھیک ہے؟ تیں وݙیاں کوں وچ کیتا انوالو، ٹھیک ہے؟ انوالو میں نہیں کیتا۔ نہ، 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 ہک منٹ، نہ، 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 کیمرہ مین کر۔ ڳالھ سݨ۔ انوالو میں نہیں کیتا، انوالو تیں کیتا ہے، ابو کوں رلایا ہا۔ سب توں پہلے تیں وݙیاں کوں رلایا، میں بعد رلائے۔ اچھا، چلو، ڳالھ کوئی ڳالھ نہیں یار۔ اساں تیکوں بدلہ جیݙے واری گھنسوں نا، اساں ݙس کے ݙس تے، ݙس تے، اساں تے کوئی میں چوری نہ۔ جیڑھا ہے نا، سیریس اساں نہیں چڑھدے، ڳالھ سݨو، ہک منٹ، ہک منٹ، ڳالھ سݨو۔ وپار ہے، وپار ول ویندے پئے۔ اے اساں نہ اڄ بدلہ گھندے انہیں کولوں، نہ کل بدلہ گھندے۔ اساں اوں ویلے بدلہ گھنسوں جیلے وسیا ودا ہوسی۔ وسیا ودا ہوسی، اوں ویلے ٹھیک نہیں؟ چوری تاں، امریکہ چوری تاں گودا کتے پٹ، چوری نہیں گھنݨا کوں۔ اے ایکوں عادت شروع توں کتے پٹ آلی ہے۔ نہ، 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 اساں کتے دی کار پٹیندے نہیں۔ انشاءاللہ تیکوں جیلے تیرے کول بدلہ گھنسوں نا، تیکوں پہلے ݙسیسوں۔ ݙس کے تے ولا بدلہ گھنسوں، تیکوں یاد رہسی ساری زندگی۔ ممولی دی منہ والی۔ آؤ، ایویں موٹر سائیکل تے رلدا ودے، اساں تے عزت ݙینے پئے، ساݙے کنے کار تے آ، توں اللہ دا بندہ موٹر سائیکل تے سلنڈر چائی ودے ہیں۔ اے عنقریب کار تے چڑھسی۔ ہاں، کار تے چڑھسی۔ انشاءاللہ ایمبولینس آلی تے۔ زیادہ اشارے نہ ݙیو، کجھ شک پئے ویسی تھوڑے۔ ہاں، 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 زیادہ ڳالھ ہی نہ کرو، زیادہ شک پئے ویسی، شک پئے ویسی۔ بھائی جان، پراں تھی اتھے ترے بݨے، مطلب رضوان یار۔ تریجھا کیڑھا بݨے؟ تریجھا رضوان بݨے۔ اچھا، رضوان خالی پروٹوکول ݙیو۔ اللہ دا بندہ رضوان کو۔ پروٹوکول۔ آؤ، آؤ، ملک صاحب آؤ، ملک صاحب۔ ملک صاحب آؤ، ملک صاحب تو فرنٹ سیٹ تے ٻلہاندے۔ فرنٹ تے آؤ، فرنٹ تے آؤ گودا۔ گیٹ تہاݙے پیو بند کرݨا، چلو ٻاہروں گیٹ بند کرو۔ ہاں، اچھا، چلو۔ بند کرو۔ اے، ذوالفقار، گیٹ بند کرو۔ گیٹ بند کر وے، سیکیورٹی گارڈ۔ گیٹ بند کرے نے۔ کوئی نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ جیلے گدڑ دی جݙݨ موت آئی نا، او جیڑھا نا شہر توں بھڄا۔ ہک شے بھئی کرو، اے اپݨے نال والے بندے کوں دوا ہی کیتا کرو، بہت رکھی ہوئی آندی پئی۔ اے ڳالھ صحیح ہے۔ نہ، تہاݙی اپݨی گریبان کھلی ہوئی ہے۔ اپݨی ݙیکھو۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ رفتہ رفتہ وہ میری زندگی کا سماں ہو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پہلے جاں، پھر جاں سے جان، پھر جاں سے جاناں ہو گئے، رفتہ رفتہ وہ۔ تیݙے گلوکارا، کتی مسے بچی ہے۔ بس بھائی، میں متاں کوئی 20 واری ڈر ویندا نا۔ بس کرو یار، 20 واری ڈر ویندا بڑا۔ او ویور پہنچ چکے ہیں گھر۔ کیوں؟ ایسی گندی گݙی تے نہ میکوں ٻلہا کرو۔ سیکیورٹی گارڈ دروازہ کھول۔ ہیلو، اے گریبان کوں کیویں ہتھ لائی؟ آؤ ملک صاحب۔ دروازہ کھولو۔ آؤ، آؤ۔ ہک منٹ پلیز، ہک منٹ، عینک پاوݨ۔ عینک شینک پا لو۔ سواگت تو کرو ہمارا۔ کریلے، نکلوا، نکلوا، نکلوا۔ یار، نکے والی سائی ہݨ پر ہاں۔ او کھڑے بیٹھے۔ دروازہ بند کرو، سیکیورٹی گارڈ۔ لہا تاں چھوڑے سے۔ تیکوں سݙوں آ نا وی۔ نہ، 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 واہ بھائی، سݙوں ہݨ نا، اللہ دا بندہ، روٹی۔ سݙے نے تاں شک پئے۔ شک پئے، روٹی شوٹی کھا ڳئے نے، روٹی کھا ڳئے، روٹی کھا ڳئے، تسلی نال ایندے نال بھڑسوں، تسلی۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے، کیونکہ ویور ایکوں اگر ہݨ اساں سݙ کے ٻلہاواں نا بیٹھک دے وچ، وت ایکوں شک لڳیا بھئی انہاں نے بدلہ تاں گھنݨا ہے۔ بدلہ گھنݨا، شک نہ پئے ونڄے۔ ایک روٹی کھا تی اساں ہی کھانے، تسلی دا ٻہہ تے ایکوں لفظ۔ اڳلی ڳالھ ویور تساں ذرا بیٹھے رہو نا، سارے کٹھے جڑے، ویڈیو ݙیہدے رہو، تاکوں ساری ڳالھ ویڈیو دے نال سمجھ آندی ویسی۔ چلو بھئی گیٹ تاں کھولو، گیٹ تاں کھولو، اتنی دیر اساں روٹی کھا گھندے ہیں۔ گڈی اندر تاں کھڑاؤں، او جو لاندا تے ڳئے۔ کیا تساں مطمئن تھی ونڄ، اللہ دا کجھ ݙیندے نا، او شک پئے ویسی۔ ہاں، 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 شک پئے ویسی، کیونکہ ویور کوں پتہ نا بھئی اڄ کل ساݙی تے اوندی پنشمنٹ چلدی کھڑی ہے نا۔ پتہ پورا سڑنا پائی آ پورا۔ مرو، تساں اپݨی جا تے تساں آہدے وے، مطلب سارا پورا پتہ سٹیندے وے نا، تاں میں آہداں مسئلہ بݨ ویسی۔ نہیں بݨدا مسئلہ، تھی ویسی نا۔ 2-4 ہزار میری جیب وچ ہے، میں لا۔ جیویں اڄ اس میرے کولوں ٻاری کھلوائی ہے نا، انجی ٻاری دی وی کھلے تاں۔ اس نوں پروٹوکول ݙیوݨا ہے، پروٹوکول ݙے کے اساں خود اس نوں سݙݨا ہے۔ میں خود اس نوں سݙیندا پیاں، ول انہاں منع کیتے بھئی سݙ نہ، شک نہیں، نہیں، سݙݨا تاں نہیں، تے بعد او ایندے نوں شک پئے ویسی نا۔ ہاں، بس اساں کہ روٹی شوٹی کھا کے جلے خود نہیں آندا بیٹھک دے وچ، جلے اساں سارے روٹی شوٹی کھا کے، ویور ساݙی ساریاں دی عادت ہے پئی شام کوں روٹی شوٹی کھا کے نا سارے ول بیٹھک دے وچ اساں کٹھے تھی وینے، گپ شپ لینے، پچھے ونڄ کے سمدے ہیں۔ جلے خود آسی نا، ول جا ساسی، ول جا ساسی۔ ایویں نہیں، کچا کم نہیں کرنا۔ کچا کم نہیں کرنا بھائی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ مرو ٻاہروں تھئی شام کھڑی ہے۔ تساں روٹی کھا کے، روٹی کھا گھندے۔ چلو، روٹی اسے کھا کے آ ونڄے، پچھے تسلی تے جو۔ ہاں، اوکے، اوکے، تھی آؤ، تھی آؤ، تھی آؤ، تھی آؤ۔ Few inches later. ہاں، انشاءاللہ۔ آہو بھائی جا، او۔ اے کݙوں آ ڳئے؟ آؤ، آؤ، welcome, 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 welcome. اساں جیڑھا ٹائم ݙیندے ہیں، او ٹائم تے پہنچدے ہیں۔ سر، مہربانی، تساں آ ڳئے، بہت شکریہ۔ پتہ کرے نا، سرور جی تے سرور۔ ذرا سرور دا منہ تھوڑا جیہا گلی ورگا لڳدا۔ اچھا چلو، چلو تساں روٹی کھاؤ۔ ٹھیک ہے، جلدی آؤ۔ اوکے، آؤ سرور بھائی۔ ڈھیر سارے ویور میرے کولوں کمنٹ کیتے پئے ہن۔ کل والی ویڈیو چ میں تہاکوں ݙسیا کہ میں کہیا بھائی جان تہاکوں انشاءاللہ ساری ݙسیساں، تفصیل نال ݙسیساں کہ سرور بھائی ساݙیاں ویڈیو چ اڄ کل نظر کون نہیں آندے کھڑے، کتھاں ہن پئے، کیوں ہن پئے، کیا اساں انہاں کوں کڈھ چھوڑے، کیا اے خود اپݨی خوشی نال چھٹی کر ڳئے، کوئی ساݙی مجبوری آئی، کیا انہاں دی کوئی مجبوری آئی، کیا انہاں تے ساݙے درمیان کوئی لڑائی تھی ڳئی ہے؟ مطلب ایویں دے بے بہا کمنٹس آن پئے۔ میں کہیا یار، اے اگر میں کلھا جواب ݙیساں نا تے ویوراں کوں لڳسی یار کور کریندا پئے۔ میں ہک سرور بھائی کوں تہاݙے سامݨے سݙیے، میں کہیا بھائی تساں وی آ ونڄو، کٹھے ٻہہ کے بھرا لائیو جو ہے نا ویوراں کوں ݙسینے، کیونکہ تساں ساݙے فیملی ممبر ہی وے اور ساݙے ویور ہی فیملی ممبر ہن۔ تساں آئے آوے، میں ویوراں کوں تہاݙے بارے ݙسائے کہ سرور بھائی آ ڳئے۔ ہݨ تساں ویندے پئے وے تاں وی ویوراں کوں ݙسݨا ساݙی ذمہ داری ہے، کیونکہ بھائی ساݙے ویور ساݙے فیملی ممبر ہن پئے۔ بالکل، انہاں کوں ݙسݨا چاہیدا ہے کہ تساں کیوں ویندے پئے وے، اتنے ݙیہاڑاں کم تے کیوں کائنا ہاوے۔ جیڑھی ڳالھ ہے بھائی جان اوریجنل ݙسݨی ہے، ٹھیک ہے؟ تہاݙی ساݙی لڑائی تھئی ہے، اساں تہاکوں اپݨی ٹیم وچوں کڈھے، تساں خود نکل ڳئے وے۔ مطلب ایویں تے ڈھیر کمنٹس ہن، جیڑھی ڳالھ ہے تساں خود اپݨے ہتھاں نال، اپݨے اکھیں نال، اپݨے منہ نال ݙساؤ۔ ٹھیک ہے۔ ݙسو۔ ویور، ساݙی کوئی لڑائی کائنی تھئی بھائی نال، نہ کوئی ایسی ویسی ڳالھ ہے پئی، نہ کوئی ٻیا ایشو ہے پیا۔ اساں ڳئے ہاسے، فی الحال تساں ݙٹھا ہی ہوسی ویڈیو دے وچ، جیڑھا نانی دے گھر ویندا پیا۔ ہاں، ایویں۔ تاں او فی الحال اساں اتھاں ڳئے ہاسے 10، 12 ݙیہاڑاں لا کے۔ ٹھیک ہے۔ وت کوئی گھریلو معاملات بݨ ڳئے، جیندی وجہ توں اڄ وت بھائی ہوراں نال میں رابطے کیتا ہے بھئی 2، 3 مہینے دی میکوں نا چھٹی چاہیدی ہے۔ جی ہاں۔ کوئی گھریلو معاملات ہن پئے، ہن ایہو جہے پئے کہ ݙسݨ دے نہیں۔ ہاں، کجھ معاملات ایسے ہوندے جیڑھا بندہ سوشل میڈیا تے ݙس ݙیندا، کجھ ایسے ہوندے جنہاں تے پردہ پاوݨا ہی ضروری ہوندا ہے پیا۔ جی ہاں، ایں وجہ کر کے تقریباً 2، 3 مہینے دی چھٹی میں گھدی ہے بھائی کولوں، باقی کوئی ایہا ایشو کائنی۔ کوئی لڑائی، کوئی اختلاف، کوئی مسئلہ، کوئی تہاݙے ساݙے درمیان کوئی مسئلہ تاں کائنی؟ بھرا جیڑھے ہوندے نے، بھرا لڑ وی پوون تاں او گھنٹے بعد کٹھے۔ بالکل۔ مطلب اے ڳالھ ویورز کوں کلیئر کرݨا لازمی ہے، کیونکہ ویورز دے دماغ وچ 36 قسم دے سوال آوے نا۔ جی۔ تے ویور تساں اے حال وال سݨ گھدا ہے۔ A few moments later. Welcome back viewer. تہاکوں میں آکھیا کہ راتیں اساں کٹھے تھیسوں، رضوان آسی، اوکوں مرچاں لیسوں، لیکن رات اساں تقریباً کتنے وجے تک بیٹھے رہ ڳئے؟ 12 وجے تک بیٹھے رہے تقریباً۔ رضوان نہیں آیا بیٹھک دے وچ، اساں ولا خود سݙیا وی نہیں۔ تاکہ اوکوں شک نہ پوے۔ ہاں، اساں اوکوں رات نہیں سݙیا بھئی، اساں اگر سݙینے آں نا اوکوں، اوکوں اے نہ لڳے کہ انہاں دے وچ کوئی نہ کوئی پلاننگ ہے۔ اساں رات چپ کر کے نا سم ڳئے۔ راتیں 12 وجے تک اساں بیٹھے رہ ڳئے۔ ہݨ صبح the time, ہݨ صبح تک پتہ ہے ہر بندہ صبح صبح اٹھدا ہے اور واش روم تاں ویندا ہی ہے نا صبح صبح۔ صبح دا ہر بندہ، میں رتوکیاں نیندر پئے رہ ڳئے، مرچے نہیں کڈھیاں، جیب وچ پئے رہ ڳئے، نیندر پئے۔ مرو، کی گیم چلائی پئے ہو؟ بھائی جان ڳالھ سݨ، رضوانی دے مرچاں لیندے پئے لوٹے دے وچ۔ ہیں؟ ہاں۔ او یکی مرچاں ملو۔ او آپ ملیسی۔ آپ لڳ ہوئے تھے۔ او آپ نا اپݨے لوٹے نال سٹ کے تے آپ ہی ملیسی۔ میں تاں وچ تھوڑا جیہا کڑتمے دا پاݨی وی پاؤ۔ نہ، نہ، مرچاں دریہہ ہن، مرو، مرچاں دریہہ ہن۔ اتنا ظلم میں نہیں کرنا چاہتا۔ یار، سواد تاں آوے، جلے رگڑے سواد۔ اچھا، ہک ٻیا مسئلہ ہے پیا، میکوں اے ݙسو، رات تاں ہئی اندھیرا، ٹھیک ہے، اساں رات اگر بلب وی بند کر ݙینا، اندھیرا لوٹے دے وچ نظر ہی نہ آوے، وچ مرچاں ہن یا کیا ہے، ٹھیک ہے۔ ہݨ تاں اے ݙینہہ، اوندے لوٹے چ مرچاں تاں نظر آ ویسن۔ او بھائی جان، نہیں نظر آندیاں، لائٹ بند ہے، جو دکھنا۔ بیٹھک والے واش روم، بیٹھک والے اندھارا ہوندا ہے۔ اندھارا اوندے وچ۔ نہیں، تو جلے بلب ٻلیسی، بلب دے چ نظر نہ آوے۔ بلب ضروری ٻالݨے کو رات ہے۔ او یار، ہک منٹ، بریکر کتھے ہے؟ بریکر چا چھوڑ تو، سسٹم ٹرپ کر۔ اے ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ بلب دا جیڑھا بورڈ ہے نا، او واش روم دے اندر وی ہے پیا، ٹھیک ہے۔ اگر او اساں بلب ٻاہروں بند کریسوں وی سہی نا، تے او واش روم دے اندروں ولا بلب ٻال گھنسی۔ واش روم ہے تے انہیں جیلے مرچاں ݙیکھݨے نا لوٹے دے وچ، او لوٹے تے پاݨی کائنا سٹیسی۔ ہک میری ڳالھ سݨ، ٹھیک ہو، پلیٹ چا چھوڑی جیڑھا کھڑا ہے۔ اگر اوندی جیب وچ موبائل ہے تو موبائل دی لائٹ ٻال گھدی ول۔ او موبائل دی لائٹ ٻال گھنسی ول۔ چلو، او رسک ہے، چلو۔ ہیں؟ اے موبائل دی لائٹ کوئی نہیں ٻال سڳدا، اساں کدے ڳئے۔ اچھا، چلو، جے تھیسی ݙٹھی ویسی۔ آؤ، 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 آؤ۔ کھڑو واش روم دے وچ۔ توں کن وینے واش روم وچ؟ کھڑے تھا نا، لوٹا نہیں چاوݨا۔ ہک تاں اے لوٹا چا گھندے۔ اے خالی تھی ڳیا۔ اے لوٹا پکڑو اے۔ اوئے، علی لوٹا۔ رنگی مرچاں والے۔ ایندے پتہ نہیں لڳݨا۔ پتہ نہیں لڳݨا۔ ایندے رتیاں مرچاں ہوسن، نظر ہی کائنا آسی۔ پتہ نہیں لڳݨا۔ اچھا، ڳالھ سݨو۔ بلب بند کرو۔ بلب بند کرو۔ ول وی یار روشنی تاں آندی پئی ہے۔ او توں جالے دی وجہ توں آندی پئی، تاں کوئی کپڑا شپڑا ݙیو۔ ہاں، اے روشن دان بند کرو۔ تے اے جے مشورے توں میرے کوں کیتے کر۔ اے کپڑا والے۔ ہاں، کپڑا ݙے، تاکہ بلب بند تھی ونڄے نا، تے اندر روشنی نظر نہ آوے۔ ہاں، ہݨ اوکے، ہݨ اوکے۔ کشے نہیں اندروں تاں۔ ہݨ کشے نہیں ݙسدی، ہݨ اوکے۔ لوٹے لا لے مرچاں دی کار۔ ہاں۔ اے تہاݙا کم نہیں، میرا کم ہے۔ میں تہاکوں پہلے ہی آکھے کم میرا ہے، توں تاں کیوں بار بار لوٹا؟ اچھا، آؤ، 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 اورے، اورے، اورے۔ ویور، مرچاں وی لال ہن، لوٹا وی لال ہے۔ اندھیرا ہوسی، اندر نظر ہی کوئی نہیں آوݨا۔ اچھا، جلدی کرو، رضوان آ نہ ونڄے۔ پاݨی کتھوں بھرے؟ تساں اندروں بھر گھنو یار۔ پاݨی نہیں، صرف ہلے مرچاں پار، پاݨی آپ بھریسی۔ پاݨی جو پریشر چھڑے تو رل ویسے۔ ہاں، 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 او آپ چھڑیسی پریشر۔ لوٹا بھریا نہ پیا ہووے تاکہ اوکوں پتہ نہ لڳ ونڄے نا۔ ہاں، یس۔ بھائی جلدی کرو، رضوان ہݨ اٹھا ٻیٹھے، آندا پئے۔ جلدی کر، جلدی کر، جلدی کر، بالا، جلدی کر، جلدی کر۔ سارے گھتنے، ہک رات میں پتہ نہیں کہ اوئے بچا گھنو مرو۔ اوئے نہ، نہ، اوئے نہ، نہ، نہ۔ اوئے یار۔ چلو پیر چھوڑ میں یار، ہل وے۔ یار، اے سارا، سارا اتنے ٹائم بعد پرینک کریندا پیاں، میں یوں چھوڑ ݙیواں؟ میں اݙوں نظر رکھ کے کھڑدا، اگر آوݨ پوسی تاں میں تھوڑا بس ایسا جلدی کرو، میں ہاں، چل، ونڄ، ونڄ۔ راتی ہنگ ہنگ مار۔ اوئے میری ڳل سݨ۔ کو کہیں ہلائے۔ اے بچݨا کائے نہیں۔ اوئے چیک کرو، پائیا مرچاں دے وچ رلیا پئے۔ رکھو جا، رکھو، اٹھی آسی، رکھو۔ اوئے مرا، اوئے مکا۔ اے چٻل دا پوترا باقی۔ پہلے لائٹ تے ٻالو، میکوں اندر۔ ہک منٹ، ہک منٹ، لائٹ ٻال لینے۔ ہاں، ونڄ لائٹ ٻلی کھڑی ہے۔ اے جے بندے آپ چیک کرݨ کیتے استنجا کر پاندے۔ اوکے، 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 اوکے۔ کھڑو، میں لائٹ بند کر کے ݙیندا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ لائٹ بند۔ ہݨ اندھارا ہے پیا، ݙیکھو پھر اندھارے دے وچ نا لوٹے دے وچ نظر کونی آندیاں پیاں۔ ہݨ اے ٹوٹی دے اتے رکھسی اور اتھاں ٹوٹی جیلے چلسی تاں مرچاں آپے رل ویسن وچ۔ تیݙا اے حال ہے تے اوندا کیا حال ہے؟ او تساں مرو۔ اچھا، ڳالھ سݨو، اے جیڑھی نچھ، اے منہ چوں آندی پئی۔ ݙو۔ اے مرو مرچاں لا ݙتے سی، باقی میکوں لڳ ڳئے۔ رضوان نال تے جیلے پرینک تھی سی، مرو ساݙے اپݨے نال تھی ڳئے۔ اے نہ ہووے۔ وچھو ہے نا، تے جے کو لڳݨی نو۔ اے مرو اصل تے انہیں جیڑھے چھنڈکے نو سارے میرے نک کے ونڄ پین۔ بس نہ ݙیکھے تے والا۔ اے مرو نہ ہووو، باقی میݙا اپݨا حالت اپݨی خراب کر ݙتے تساں مرچاں مروا مروا کے۔ کھڑو میں رضوان کوں ݙٹھیا، میں ہک تاں میݙے اپݨے نچھو نہیں رکدا۔ اتھاں تاں رضوان کتھے نظر ہی نہیں آندا پیا۔ رضوان ہی ݙیکھ۔ ہیں؟ رضوان ایݙو کیݙو اپڑ ڳئے؟ ہیں؟ اوں گیٹ توں آیا کھڑے۔ اساں اوندے گھر ڳولیندے پئے، اوپر آیا کھڑے۔ چھورو، اڄ تاں ٹائمو ٹائم تیاری کر گھدی وے۔ السلام علیکم لشاری صاحب، تساں کیر لے آئے ہو؟ میں یار ہݨے آیا۔ او جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کس ٹائم آئے؟ میں 5، 10 منٹ تے، ہیں؟ ویندے پئے؟ انشاءاللہ۔ اللہ تعالیٰ خیر۔ انشاءاللہ، اساں ویندے پئے۔ اے 17 چارجر کیڑے ڳئے؟ اندر پئے اتھائیں۔ موبائل نہ پٹ سٹیا کرو، میں وݙی گندی عادت لڳ ڳئی ہے موبائل پٹاندے۔ موبائل چارجنگ تے لاوݨ ویندا۔ ہاں، موبائل چارجر تے لا کرے۔ چارجر یار میݙا پیا اتھے، میݙے چارجر تے نہ لاویں اپݨا موبائل۔ بڑا اے وݙی گندی لوسک مریندے ہو، لوسک تساں۔ یار اپݨے چارجر تے لاویں نا۔ تے توں اپݨے چارجر دے اتے۔ تے تیݙا اپݨا چارجر کتھے ہے؟ میݙا اپݨا۔ او یار، لاوݨا تاں چارجنگ تے، جیڑھا چارجر ہوئے، لاوے یار، لا۔ یار، او لڳا کھڑی۔ او پروں لڳا کھڑی، او۔ میں ہک توں میݙا چا کیوں گھندے ہو؟ اساں تیݙا کہنا، تیݙا چارجر کتھے؟ ساݙے کول تاں کائنی۔ یوٹیوبر ہی ہیں، او یوٹیوبر ہی رہویں۔ تیݙا چارجر لڳدا ہی کوں؟ اے وی نہیں لڳدا، اے وی نہیں لڳدا۔ ہاں، اے کوں نہیں لڳدا بھئی، حرام دا موبائل ہے پیا۔ بیٹری میرے دی مکی ہوئی۔ اے۔ او۔ پݙدا ویندا ہے۔ اوئے، اوئے، کہ آنٹی رستہ دیا تو یارن کے مارے۔ ڳئے، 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 ڳئے۔ بریکر، بریکر بند کر۔ بریکر، بریکر بند کر گھنا، بریکر بند کر گھنا، کیونکہ اگر اس اتھوں بلب بند کریسوں نا، شک پئے ویسی۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے لڳے کھڑن بریکر، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے بریکر بند۔ کیوں بند کیتا ہوئے بریکر؟ بریکر یار، اے کم چلدا پیا، سٹوری چلدی پئی، آن نہیں کرنا، آن نہیں کرنا۔ گھر آلیاں کوں بعد ݙسیسوں، پہلے ذرا انجوائے تاں کر گھنوں ساری ڳالھ۔ حال اوئے، حال، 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 حال۔ حال واش روم ڳیا ودے۔ شک نہ پئے ونڄے اوکوں۔ اندر وڑ کے میں تاں ݙیہدا کھڑا۔ ٹوٹی چلدی پئی۔ حال بریکر بند کر۔ ہاں، بریکر بند کر چھوڑے۔ اچھا، ڳالھ سݨ، او اتھے شک نہ پوے، او اتھے ٻاہروں۔ اللہ کریسی، اللہ کریسی، لین ساݙی سیٹ تھی ویسی۔ ساݙی محنت ضائع نہ ویسی، امید ہے۔ واش روم تے چلا ڳئے جوان، لائٹیں بند ہن، امید ہے ہر چیز اوکے تھیوݨ والی ہے۔ اساں اتھے چپ کر کے نہ ٻہہ ونڄوں تاکہ انہاں کوں پتہ نہ لڳے۔ او تساں چپ کر کے ٻہہ ونڄو۔ اساں ایویں تسلی نال ٻہہ وینے تاکہ اوکوں شک ہی نہ پوے، پتہ ہی نہ لڳے۔ حال اسد؟ ہیں؟ آندا پئے؟ آندا پئے۔ تساں کوئی ڳالھ نہیں کرنی فی الحال، اوکوں پتہ نہ لڳے۔ مرچاں ݙسیسن اوکوں آپے۔ ٻیا سݨاؤ ویس بھائی، ٹھیک ہو؟ اوئے مٹھے ٻولو، میں کوئی دوروں سݨدا ٻیٹھاں۔ میں زینا اپݨے سݨا۔ او تے ایزی ودے تھیا۔ او تے ایزی ودے۔ ہالے چوٹی دا اثر تھی۔ سارے کملے تھئے ٻیٹھے۔ ہاں، وہی تیرے انتظار ہے ٻیٹھے ہیں۔ انتظار، چلو ساکوں گپ شپ لا بانے۔ ہݨ تاں بابا سٹار ہے، رابطے نہ کرے تاں ملدا ہی نہ۔ اے بابا وݙا لوگ بݨ ڳئے ہݨ، ہیں؟ اساں ساری ٹیم، ڳالھ سݨ، ساری ٹیم صبح صبح جلدی اٹھے، سارے تیار تھئے ٻیٹھے، نہاتے دھوتے ٻیٹھے۔ ٹائم چیک کر گھن، ٹائم تھیندا پئی 12 وڄ کے 42 منٹ، اے جوان ہݨ اٹھی کے آیا ٻیٹھے۔ میں گودا تھا ݙائی اٹھی تے ہݨ آئے۔ ایویں نا؟ ہاں۔ اے گودا ہے بابا، او راتی 12، 1 وڄے سمدا ہے، راتی ٻیٹھا کہ توں نے آیا، تیرا انتظار کر کر تھکے اساں۔ میݙے کنے اتنا ٹائم کائنی ہوندا، میں لائیو تے ٻاہݨا ہوندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے کول جیویں ٹائم ہی کائنی ہوندا۔ وے تینا گپ لاوݨ آیا وے۔ تو ٹھیک ہے۔ لائیو والی او کون نہیں، میں اصل تے رات تے او کرنا آئی، ہک منٹ میں واش روم تھی آواں۔ ہݨے تاں واش روم تھیا میں۔ ہݨے تاں ڳئے مرے کو۔ اے مرو، میرے خیال وچ جمال گھوٹا تاں نہیں۔ جمال گھوٹا کوئی نہیں جو۔ اثر کریندیاں پیاں ہن صحیح، تھوڑی تھوڑی اثر کریندیاں پیاں ہن، آدھی جلدی لڳیا کوئی نہیں۔ بھائی جان، کارا سن ہݨے اثر کر، او پایا ڳیا پے، جݙاں اٹھی ڳیا نا فل، میں تیکوں ایک دفعہ پاݨی مارݨا پوسی، پریشر اندر ہے۔ نہیں، حالے مطلب او تھوڑا ہے نا ڈھیلا ڈھیلا، مطلب تھوڑا تیز کائنی مرچاں، ہیں؟ دوبارہ دھو نہ آسی۔ دوبارہ دھو آسی، انہیں پتہ لڳ ویندے۔ ہاں، سچی، دوبارہ جیلے دھوسی تو وہی لوٹے نال۔ اوندی جان چھڑو۔ کیا ہے دھی چودا پترا، ولا ولا واش روم ویندا کھڑے۔ ہیں؟ پاݨی الرجی والا ہے۔ کیا ہے؟ پاݨی الرجی والا ہے، او تیرا ٹینکی والا۔ پاݨی الرجی والا ہے۔ رات دا، اصل تے نا رات، ساری ساری رات او ٹینکی کھڑی رہندی ہے نا، پاݨی ٹھری کھڑی ہوندی ہے نا۔ ٹھری کھڑی ہوندی ہے، ہاں۔ ٹھڈا پاݨی کوں الرجی لڳدا۔ دوائی کر، مذاق تو ہٹ ڳئی، الرجی۔ ہاں، واش روم ہݨ ٹھیک ہے۔ اے کیا ہے بھائی؟ اے کیا؟ چھوڑ تے، اے کیا؟ فل میکوں لڳدا اثر کر ڳئے۔ ہݨ دھوئیں نکلسن۔ یار میکوں لڳدا جوان اثر کر ڳئے مرچاں۔ جوان دی دھاڑ دھاڑ ہے۔ او۔ ہاں۔ کیا تھئے مرو؟ کیا ہے؟ اے کیڑھے بے غیرت دے کم ہن پئے؟ کیا تھئے؟ اے مرچاں کئیں پاتن، میکوں سچ سچ ݙسو چا۔ کتھے نے مرچاں؟ قسم ہے ݙساں، مرچاں کئیں پاتن؟ کتھے نے مرچاں کوئی؟ پاݨی کتھے ہے؟ اوئے، کھڑ تاں سہی رضوان۔ اوئے۔ اے مرچاں کئیں پاتن، میں تاں آہدا پیا، میکوں سچ سچ ݙسو چا۔ پتہ نہیں مرچاں کئیں پاتن یار بھلا۔ اوئے، مرچاں کئیں پاتن؟ پاݨی، پاݨی مار، پاݨی۔ اے کیا تھیا کیا ہے اللہ دا بندہ؟ تھیا کیا ہے کملی بلا، کملا کیڑھے بے غیرت بندے، قسم ہے، او مرچاں پاتن لوٹے دے، میں ݙس ݙیواں۔ پاݨی مار اتھاں۔ پاݨی مار۔ اوئے، تھیا کیا ہے؟ مرو، میں تو ہنگی کھڑا ہے۔ اوئے، تھیا کیا ہے؟ ہک منٹ کھڑ۔ تھیا کیا ہے؟ قسم ہے اوئے۔ اوئے، تھیا کیا ہے؟ مسئلہ ہے۔ اٹھا تھی۔ اوئے۔ اوئے۔ اوئے مرو کملے۔ اوئے تھیا کیا ہے؟ اوئے، اوئے، اوئے۔ اوئے مرو سلوار ہی لہا سٹی ہے۔ اٹھیر مرچاں۔ مرچاں بہن چودی، او سلوار ہی لہا۔ اوئے۔ اوئے پاݨی چلا۔ اے پاݨی۔ چلا، قسم ہے پاݨی چلا۔ اوئے تھیا کیا ہے؟ اوئے رضوان۔ اوئے، اوئے رضوان، اوئے ڳالھ تاں سُݨ، اوئے۔ اوئے۔ اوئے یار، پاݨی نہیں پیا، کیا ہے؟ اے تاں ظلم ہے۔ اے ظلم ہے، اتنی مرچاں خدا۔ تے میں تاں کولے آہدا نہیں رہیا، تھوڑا گھٹاؤ۔ پرینک بݨایا سے تاں۔ مرو، تو کجھ میں کہ گھٹاؤ تو سہی۔ گھن کے آوݨ والا کون ہے؟ اے بالا گھن ہے، بالا۔ میں تاں ہُݨے آیا۔ نہیں، نہیں، تو ہُݨے نہیں آیا۔ مولے جو منع کریندا رہیا ڳیا۔ او سے تو رکیندا کھڑا میں، مرچاں کہہ رہا۔ رضوان کوں آوݨ میرے سامݨے۔ ہیں؟ ہیں؟ اوئے۔ اوویں لیا دے میں ݙیہدا کھڑا آندا پئے۔ ہُݨ آہدا مرچاں کہہ رہا۔ سارے جو پرینک کریندے، او کوں چاہساں دی تھا کوئی آئی ہے چا۔ کھڑ، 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 ساݙی واری تاں نہیں۔ یار۔ تھا کو تاں کرنا کوئی نہیں، ایویں ایندے نال تھیوے نا۔ جیلے سلوار لہا کے بھڄا نا، چس ولے آئی۔ اور عمر سلوار ہی لہا سٹی ہے سارے دے سامݨے۔ جتی ترٹ ڳئی۔ جتی رضوان دی ترٹی پئی وے۔ ایݙے ݙیکھو، جتی ترٹ ڳئی ہے۔ ایکوں پتہ کیا صلاح ݙیوݨی؟ ایکوں آکھو پٹھا تھی تے ست کھلے مرینے۔ او اڄ کھلے کھاندا پیا تے ساڑ مٹھا تھیوے۔ مروں جلے سلوار لاہ سٹی تاں میں کہ بھیݨ چودی پتری بس ہݨ اینڈ ہے۔ ایویں کوئی اڄ سارے بدلے پورے تھی ڳئے۔ میں نہیں تھا، میں کہتے ہیں، میں نال بھڑ بیٹھی میں۔ میں نہیں۔ تساں کݙے کھڑدے وے ہݨ؟ کھڑو تاں پئے، بھیݨ چودے پتر، تساں ویندے پئے وے۔ میں تاں ݙر ڳیا۔ یار ݙر کے۔ اوئے توں کݙے؟ کھلیاں دی واری سارے ویندے پئے ہو۔ اویس کوں چھوڑیا۔ میکوں میں چھوڑݨ ویندا پئے۔ یار، مرچاں میرے لین بالے۔ ہاں۔ ادھر مرچ دے بھڑ وے۔ او ولاگ نہ ݙیکھسی، مرچاں گھنݨ والا کون ہے، مرچاں لاوݨ والا کون ہے، ولاگ نہ ݙیکھسی او۔ ولاگ جیڑھا ݙیکھسی، ہاں، او تے ٹھڈا تے حالے تے نکلݨا نہیں، خدا دا پتہ ہی نہیں تھا کوئی۔ یار کھڑ تاں سہی بالا، بالا کھڑ تاں سہی۔ یار، اے تاں کوئی ڳالھ نہ تھئی۔ سائیکل تے چھک پیا تاں ملو۔ اوئے بالا، اے زیادتی ہے۔ بھیݨ چودا پتر۔ ساکوں نکلݨ ݙے۔ چھوڑ۔ میں وچ گھر میں سویرے آپ۔ ویور، معاملات خراب تھی ڳئے سارے، ویندے پئے تے پھس نہ ونڄاں۔ اسیں چپ کر کے نکلدے پئے تھیں۔ ولاگ دا اینڈ کریندے پئے، ملسوں نویں ویڈیو، تب تک لیے اللہ حافظ۔